مرچی گوں من ہم نیادیں اے آر داد۔ اے آر داد بلوچی لبزانک ءِ یک مھکمیں نامے کہ ما اگاں فکشن ءِ گپ بہ بی، نگد ءِ گپ بہ بی، شاعری ءِ گپ بہ بی، گڑا اے آر داد گون انت گوں۔ مرچی مئے گوما اے آر داد ہمراہداری کنگ ءَ انت۔ اے آر داد ءَ پٹ ءُ پول کتا، نگدکاری سرا نبشتہ کتا، شاعری کتاب ہم اتکا، گدار ہم نبیستا ءُ آزمانکانی کتاب ہم اتکگاں۔ بلوچی ءِ لبزانک ءَ کجام پڑ انت کہ اودا داد صاحب ءَ کار نہ کتا؟ دراہیں پڑاں کار کتا ءُ شریں وڑے ءَ کار کتا ءُ نوکیں لبزانک ءَ کہ مرچی دور ءَ کہ نوکیں لبزانک گوشگ بی، یک نوکیں ربیتے آرگ ءَ اے آر داد ءِ کرد ستا کرزی۔ ءُ ہما وھدا کہ درد چاپ بی، پدا ٹک ٹک ءَ کہ سپر دیما روت ءُ وت کہ نگد ءِ دنیا ءَ کئے، یک نوکیں ربیتے، یک نوکیں رنگے، یک نوکیں دروشمے بلوچی لبزانک ءَ را دنت۔ مرچی گوں ما ہمراہداری کنگ ءَ اے آر داد۔ واجہ، ما ترا وتی مراگش ءَ وش اتک گوشیں۔ وشنام بات ئے چندن۔ من تئی بازیں گند ءُ نندے بوتا، ادا ما گیشتر نگد ءِ سرا چے کناں کہ گپ بہ بی، نوکیں نگد چیزانا یا ساچست ءَ را چون چاریت؟ یکے وا اول سرا من باز برا تو کہ تئی وتی مہر ایں، آئی بگوشاں کہ مئے پیمیں مردمے کہ برے برے کہ لبزانک ءَ اتکا، تو مئے زمانگ ءَ راہدربری ءِ راہشونی ءِ موسمے نیست۔ اے دور ءِ مردماں نوکین ءَ انگہ است کہ اے ڈولیں چاگردے ٹہتہ کہ مردم یکے دومی ءَ چہ ہیل کناں۔ تو اودا تو منی کہ ساڑایگ ءَ کنگ ءَ ات، منی جند چنائی ءَ ہر ہما کتاب ءِ آیگ ءَ چہ پد ما ہمے سرپد بن کہ منارا نوکیں کار کنگی ایں کہ ما آ حساب ءَ یک چیزے نہ کتہ، یعنی ما پہ سوبمند کسے گندگ ءَ نیاں۔ تو نگدے کہ تو کہ جست کسے کو، ای و باز مزنیں دنیا ہے۔ زیکی پیریگیں کسے گپ ایں کہ ما قاضی بارے جیڑگا اتاں۔ تو منی کرا ای جست دیما اتکا کہ قاضی ءِ گورا یا غلام حسین شوہاز ءِ گورا زمین ءِ ہمراہی ءَ جاگہانی مزنیں ارزشتے ءَ کہ پہ من منی جڈی ءُ زرین بہشت ءَ۔ من چرے یک اسکولے دبستانے کہ تنقید ءِ 99 ءَ کہ قاضی ءِ زرنوشت چاپ بی، یہ ہمائی شعر ایں۔ اودا جغرافیہ یا جیوگرافی کستے تنقید یک دبستانی دیما کئے کہ آ گیشتر ایڈورڈ سعید ءِ لیکہ ءُ پکر گوما نزیک ایں کہ من چارت یک قاضی سرا ادا یک شریں کارے بیت کت کاں کہ قاضی گورا میتگ، بازار، جاگہ ایز اے استعارہ اتکگاں، ایز اے اشارہ کسے اتکگاں، یا نہ راستیں جاگہاں تچکا اتکگاں۔ دوئینانی یکیں جتائیں جتائیں ارزشت استاں۔ نی ما کہ کائیں تئی ہما گپ سرا کہ تنقید نی دنیا ءَ باز دیما شتا۔ سک باز۔ پرچا کہ یک دوری ءَ کہ تنقید ءِ کار ہمیش کہ آ نبشتہ کار ءَ دیما بکاں، شاعر ءَ دیما بکاں، او آئی ءِ چونیں زندگی گوازینتا، جاوراں بزانت ءُ نی آئی ءِ شعر ءَ مانا بکاں۔ ایشی ءَ را کستیں ما ہسٹوریکل کریٹیسزم گوشگ بوت۔ نی ایشی ءِ پدگیری ءَ یا بالفرض بگیر ءَ تو امریکہ ءَ چہ کسے بندات بیتگیں نیو امریکن کریٹیسزم کسے آتک۔ جان کرورنسم ءِ کسے کتاب ءَ چہ پد اے گپ دیما آت تو آیاں اول سرا گوشت کہ نہ، دنیا ءِ توکا باز انچیں شاعر ادیب استاں کہ آیانی کتاب استاں، بلے ما آیانی جندانی بارہ ءَ نہ زاناں۔ پہ مارا اے ارزشت داری کہ تو شعر چونیں نبشتہ کتا، آزمانک چونیں نبشتہ کتا، آیاں وت یک وجودے ءَ یا برے ما ہمودا ہمائی ءَ پٹیں کہ اے شعر شعرے، شعرے نہ۔ پیسرا کہ چونکہ شاعر یا نبشتہ کار ہمائی ءِ زندگی چارتگ ءُ شعر مانا کتیتاں یا سیاسی یا چاگردی جاورال چارتیتاں و آئی ءِ ساچشت مانا کتگ۔ نی نیو امریکن کریٹیسزم کہ وہدی کہ سوال دیما کسے کاریت کہ پہ مارا ساچشت ارزشت داری، حالانکہ وتا رشین فارملزم ءَ چہ پیداک ایں۔ کہ رشین فارملزم ءَ اگاں تو شاعری حساب ءَ نزیرے، فکشن ءِ سرا آئی ءَ را باز نوکیں گپ جتا۔ اولی رندا آئی ءَ را کہ استے ارسطو ءِ پلاٹ ءِ قصہ ءِ کنسپٹ ءَ را چٹا مٹ کسے کتگا۔ تو ایشی ءَ چہ پد رشین فارملزم، پد کسے تئی کرا نیو امریکن کریٹیسزم کسے کہ ہمشی مئے کرا آرٹ، یعنی ما یک ناولے وانگا، ما باز برا نزاناں ناول نگار کئے۔ ما یکے شاعری کتابے وانگا، پچا مئے وتی بلوچستان ءَ بلوچی زبان ءِ توکا مئے کرا انچیں شاعر ہستاں کہ روچے مرچی نہ گیشتگ۔ باز برا مردم گوشاں کہ ملا فاضل ءِ شعر ایں، باز گوشاں ملا قاسم ءِ شعر ایں۔ یا مثال طور پر سید ءَ گوشتگ کہ جام درک ءِ نام ءِ شعر ہستاں۔ اے جام درک ءَ چہ ساری پیش ءَ کسے گوشگ بیتگ، آ یک ڈومے یا غازی وت شاعرے نہ بیتگ، اے وڑی سوال ہم ہست۔ یا ما، خیر، مست توکلی ءِ بارہ تو باز لکھے بیتگ، ملا فاضل ءِ بارہ بھی من نزانیں کہ آئی ءِ زندگی چون گوازینتا، آئی ءِ عشق و رومانس ءِ زندگی چون بیتا، یا چاگردی زندگی، آئی ءِ نند و پادایک چون بیتگاں، تو آئی ءِ مردمگری راہبند چون بیتگاں۔ نی پمشکا آیانا اے سوال آرت کہ مئے کرا شعر ضروری ہے، پمشکا ایشانا اولی رندا آئی اے ریچرڈز ءَ را وتی اسٹوڈنٹانا نظم کہ داتگ، لچہ کسے داتگ، شاعر ءِ نام گار کتگ۔ اچھا۔ اردو ادب ءِ توکا اوراق ءَ یا کسے تو ادبی دنیا میراجی ءِ اس نظم ءَ آئی ءِ سکیں نامداریں کسے کتابے کہ آئی توکا شاعر ءِ نام کسے نیستیں اور شاعر سرا کسے گپ جنگ ءَ۔ تو پدا ما کسے وت دراد ءِ تہا اے ربیت ءَ را آرت کہ چندن ءِ ذہن ءَ نبشتہ کنگ ءِ وھد ءَ اے جست مہ بی کہ اے قاضی شعر ایں یا منیر شعر ایں یا عطا شاد شعر ایں۔ تو آ آزادی ءِ گوما گپ جت کت کن، پرچا کہ برے برے مزنیں مردمانی شخصیت، پرسنالٹی تئی سرا باز اثر کن۔ تو چونکہ پلانی چیزیں تو لازم کسے رد بیت تو کت نہ کن۔ ہاں۔ تنقید پدا ایشی چہ کہ وہدے کہ دیما شت تو ساختیات کسے اتکا یہ سوال پیدا کت کہ ہر چیز کسے زبان توکا۔ اور زبان توکا اے کہ ما کہ راستی بیان کنگے گپ جنا یا کہ ما وتی فکشن توکا اش توکا راستی بیان کت، راستی تو ہمیچو کائیں، ہمیچو تئی زبان ترارا داتا آئی را۔ وت تو راستی ڈڈنا کستے نیستے۔ ہاں۔ پدا ایشی چہ پد پس ساختیات اے سوال اتکا۔ ہاں۔ ایشان تننگا مثل اے سوال آئین کہ راستن کہ آ گوشن کہ دو چیز با، یکی شی کہ لیکا بھی، یکی تیوری بھی۔ زیکا چہ اے بیتا مثل مارکسی ادب یا مارکسی جدلیاتی فلسفہ چہ کسے یک نظریہ جوڑ بیتا۔ تو آئی مردم تنقید توکا یک شاعری یا یک لچے یا کہ وہدے کہ چارگا بھی یا جمالیات باز برا ڈالچار کا۔ زیبائی ءَ ڈالچار کن۔ آ نہ، اے گپ انت کہ فنی ازمی حوالہ تو اشرا چون ٹہینتا، اش تو کہ چی ہستے، بلکہ آ ایشی چاری کہ دا فکری حوالہ گوما نزدیکی چی ءَ۔ طبقہ تو چیچو کہ است بیان کسے کتگاں، غریبی چیچو بیان کتا، تو کریکٹر چیچو، بالفرض کسے زوراکی خلافی اشیارا کسے چاریتے۔ تیوری دور کہ وہدے کہ شروع بیت تو آئینا اولی سرا کسے گوشت کہ چندن تو یک لچہ نیما، یک افسانے نیمگا کسے روگا ہے، تو وتی ذہنا پیسرا چہ صاف و سلا بکا۔ مثلا ای کستیں تو لیکئی بنیاد مرو عطا شادا را کستیں موان۔ تو یا انچو کہ فکشن یا یک دے چیزی را وانگے ہم دے پروگرامی پیسرا مبی، بلکہ ہمیں فکشن جند توکا ای بچار کہ اود مانا چی پیداک بوگا ہے۔ ہاں۔ کردار سازی اود وت چون کنگ کستیں بیتا۔ تو من چناہا ای تنقید کستیں منوگرن کہ وت ہمیں کار کنگ بیتا، کار اندرا چی است، چون کار کنگ بیتا۔ ہاں۔ اگر ایشی چہ ساری ما پیسر پلان یک پروگرامے منی کرا ہستے ما برواں گڑا ما آ ساچشت ءِ ارزشت ءَ را چٹا ہلاس کناں۔ آئی ءِ ارزشت کٹے۔ پرچہ کہ ما چاراں کہ منی پکر اوداں آئیگا نہ تو خراب ہیں، منی پکر آئیگا تو آ شر ہے۔ انی تنقید بنیاد طور پر اے دور ءَ تیوری ءِ بنیاد ءَ کسے چارگ بی۔ تیوری ءِ بنیاد ءَ اے چارگ اش معنی کہ ترا ساری ءَ چہ یک کہنکی، یک پکری، یک نظریہ گون نہ۔ تو ناول دنیا روگ ئے، آزمانک دنیا روگ ئے، شعر دنیا روگ ئے۔ تو آئی ءِ تخلیقی حوالہ، چوناہا تنقید ءِ یک بیسک معنی ایش انت کہ تو آئی ءِ ہما جوہر ءَ را شواز بکن کہ باز برا وت رائٹر ءَ ہم سما نہ کتا کہ ما اے ڈولے کارے کتا۔ یا منی لچہ توکا اے رنگی کستی استعارہ ہستن کہ اے شرگدارا درگیتکگا۔ یا اے رنگی منی کرا کسی امیج کسی ہستن، ما وت سما نہ کت، پرچہ کہ باز انچیں شاعر ہستے کہ آ بیچارہ تنیگا نہ استعارہ چی، تشبیہ چی، بلے شعر تو آئی کرا بیت، شعر یتکا۔ یا یک مردمی آزمانکی بری بری نزان تو پلاٹ کسی چی ہے، کسی کردار سازی کسی چون کنگ بی، یا زیکا چہ مرچیگا ناولا چیچو سفر کتا۔ بلے آئی کرا قصہ کسی بیتا، یک ایونٹ کسی بیتا، ای بنیادا ای چیزی ٹہینتا۔ تو شرگدار مزنیں کار اشیں، نقادیں مستریں کار کستیں اشیں کہ آ ہما ازمی جوہر آئیے گا در بگیجی کہ وت رائٹر ءَ سما کستیں نہ کتا۔ نہ کتا۔ سر، گڑا یہ کہ دگہ نقدانی تہر ہستاں، دگہ نقد ہستاں۔ آیانی زمانگ ءَ بار بار کہ تئی کہ چیزے وانگ تو شے کہ ایشانی زمانگ ءَ جتا۔ ایشانی زمانگ ءَ جتا یا انگا ایشانی زمانگ است، ساچست، چاگردی نقدیں، نفسیاتی نقدیں یا اے دگہ نقدانی بہر ءَ؟ جی ہو۔ ایشانی زمانگ ءَ جتا یا نہ؟ انگا اصل چیز باز چارگ بنا زمانگ واقعی باز چیز ءَ جا، باز ختم بھی ہیں، چونکہ تو باز آرٹ ءَ بچار، باز تخلیق ءَ بچار، باز انچیں کتاب بچار، مرچی وانوک نیست۔ ہاں۔ پرچہ مزنیں تخلیق ءِ ساچشتی یک معنی اش انت کہ آ ہچ دور ءَ چو مہ بی، چو سنگے یک جاگہے کنڈی ءَ بہ کپی، تئی دماغ ءَ، تئی ذہن ءَ، تئی فکر ءَ، تئی خیالاں گا چرینگ ءِ جوازت داری، تو آئی ءَ را ما شریں ادب گوشیں۔ ہزاراں تئی کرا شاعر ہست، مرچی نام گروک کس نے۔ ہزاراں کسے تئی کرا گدار نویس ہست، مثلاً کہ بلوچی نیست، دنیا ءَ ادے ہست کہ آنی نام گروک نیست۔ من تو آیاں گندگ ءَ، دیوان ءَ کایاں، مجلس ءَ کایاں، بلے آیاں وانوک نے۔ وانوک نہ بگے مطلب مانا اے نہ کہ آئی را وانوک نے، نہ، بلکہ آئی توکا اے بودناکی جوہر نہ بیتا کہ آئی را کسے بوانیت۔ بلے تو کدی بگند کہ باز اچھے رائٹر کستے بیتگاں کہ ما ادب دنیا توکا چاریں کہ آ وتی دورا آیاں منگ کستے نہ بیتا۔ قبول کنگ نہ بیتا۔ بلے مرچی ما آیاں وانگ ءَ، آیانی سرا ہمیچو کسے تنقید بئیگ ءَ، ہمیچو نوک نبشتہ بئیگ ءَ، و آیانی بارہ ہمکریں نوکیں زانتکاری کسے پیدا کسے بوگ ءَ کہ اے تنقید ءِ کسے کمال ءَ۔ ہاں۔ نی مرچی چاگردی تنقید ءِ حساب ءَ ادب ءَ را چارگ کسے نہ بی۔ مثلاً اگر تو جغرافیکل ما یا کہ جغرافی تنقید ءِ بارہ ءَ کسے گوشگاں، ملک میتگاں کسے درگیجگ ءِ شواز کنگ ءِ کوشش کن، تو آیاں انسانی وجود، مثلاً جنگ عظیم ءَ چہ پد اے سوال کسے اتکاں کہ مردماں لڈتا، لڈ و بار کتا۔ بلوچ بھی مرچی لڈ و بار کسے کنگا۔ بلے ایشی را کسے وتی ہمے جاگہ کسے یات کسے کائیں، وتی ڈگار کسے وہدے کائیں، مثلاً جغرافی تنقید کہ اندگی زمانگ ءِ۔ چاگردی تنقید کسے بیتا، آئی را کسے مثلاً تئی سماجی چست و ایر یا مارکسی تنقید بنیاد ءَ تو فکر و نظریہ را چارے۔ اے یک حدے تک کم کی ترہتگاں، پشتا شتگاں۔ ہاں۔ آ، انگت کہ وڑیں مردم ہست کہ آئی کرا نوکیں نقد ءِ بارہ ءَ زانتکاری نے، تئی کرا بلوچی ادب ءَ تنینگا بھی من کسے ترا گوشگ اتاں کہ آ آزمانک ءَ شعر ءَ اے ہاترا توسیپ کسے کنت کہ ایشی توکا مارا رسگا چی؟ ہاں۔ یا شما زندگی بیان کتا چی؟ بلے آ وت کسے آرٹے، آرٹے نہ۔ ہاں۔ ناولے، ناولے کستے نہ۔ تو بستے ناول وت آئی وجود کسی چی آ منا دئیگا چی، ایشی ما چارگا کستے نہ۔ مئے کرا تنینگا انگت تک ہمے بنیاد ءَ چاراں، چاگردی تنقید ءِ بنیاد ءَ کسے چارنت یا مارکسی تنقید ءِ بنیاد ءَ کسے ادب ءَ را کسے چارگ ءِ کوشش کناں۔ بلے ہما مردم کہ آئی ءِ وانگ ءِ سلسلہ شہار کسے گپتہ تو آ ادب ءَ را، افسانے ءَ را، ناول ءَ را، آرٹ ءَ را آ بنیاد ءَ کسے نچاری۔ اے اتنا نچاری کہ آئر سما بی کہ اداں کہ من اشی بچاراں تو ما اشی نز کاراں، اشی وجود ءَ ما شعر ءَ گا کسے ہلاس کسے۔ ہاں۔ پرچہ اے بنیاد ءَ فیصلہ نہ بی نا۔ انی کہ عطا شاد ءِ یک شعرے، غلام حسین شوہاز ءِ یک شعرے، یا قاضی تو یک شعرے زیرے۔ سئیں کسے فارم ءِ حساب ءَ کسے آزاد لچے ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ اگر تو چاگردی حساب ءَ چارے یا مارکسی حساب ءَ چارے تو سئیں انکا طبقاتی معاملہ کسے ہستے تو سئیں ہیں ما۔ ہاں۔ بلے ما فنی جمالیاتی حساب ءَ کہ وہدے کہ رواں، گڑا مارا سما بی کہ کئے جوان ہے، کئے جوان نہ۔ ای تنقیدی رول ہمیش۔ ہاں۔ ای تنقیدی رول گیشتر دیما کسے اتکا، ایشی کرد مرچی کسے گیشتر ہمیش۔ ای ہاں نہیں، پچے چاگردی بنیاد ءَ مئے کرا چچو مردماں، مثلاً نفسیاتی حساب ءَ، نفسیاتی تنقید باز مزنیں تنقیدے بیتا۔ تنینگا ہستیں، مثلاً آرکیٹائپل ءِ حوالہ ءَ، ما وتی قصہانی توکا یا بل پہ نوکیں فکشن ءِ توکا کسے آرکیٹائپس چی ہیں؟ یک کسی را اسٹڈی نہ کتا۔ مثلاً منی ذہن ءَ کسے کہتے کہ چندن ءِ آزمانکانی توکا آرکیٹائپس باز آئے گئے۔ تو زانے من اسٹڈی کنگ کپی بھئی آرکیٹائپس چی ہے؟ یہ جونگ ہے، سائیکالوجی کوام بنیاد ءَ اتکگیں چیز ہے۔ ہاں۔ انسان ءِ توکا قدیم کوہنیں نقش چونے نا، ترس شکلا، بیم شکلا، یا کہ کسے توہمات شکلا، تو آئینی بنیاد ءَ ما اشارہ یہ آزمانک ءَ ڈیفائن بکناں یا معنی کنگ ءِ کوشش کسے بکناں۔ ای ادا ہم بہ کمو کی طرح ہیلپ کا، بلے نی نفسیاتی تنقید ہے۔ مثلاً آئی واسطہ اجدری بی کہ ما عطا شاد ءِ بارہ ءَ منی کرا ڈائری بہ باں۔ عطا شاد ءِ سوانح عمری زند حالے بہ بی۔ نی مئے چاگرد ءِ رائٹر ادیب کستیں چونکہ ناول ءِ توکا تئی کریکٹر کرپٹ بی، بلے ما زندگی ہمینچو کرپٹ بہ باں، ما وتا چیر دیاں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ پمشکا گوشاں کہ ناول توکا تاکہ کریکٹر کستیں، پمشکا ہر ہما مردم کہ شریف یا ناول کریکٹر بیت نہ کا۔ ہاں۔ ایسے اجدری ہیں کہ کم سے کم آئی راؤنڈ کریکٹر کسے ببا، ہمے رنگ کسے آ با اخلاق شریفیں مردمے، ہمے رنگ کسے بدمعاشیں کسے مردمے، او آئی ایدگہ بازیں کسے رول ببا۔ اگر این نفسیاتی بنیاد مطابق عطا شاد یا سید ہاشمی تو اسٹڈی بکنے، کت نہ کنے، یا ترے کہ مئے کرا مردماں وتی زندگی بارے نوشتہ نہ کتا۔ مئے کہ نہ کتا، دنیا تنقید توکا باز بیتا۔ مثال طور پر آرکیٹائپل تنقید بنیاد یک زمانگے تو محبوب عالم ءِ یک پیپرے ما ترجمہ کسے کتگا، آئی بنیاد تو یہ بچارے کہ عطا شاد کرا آس یا اپس کہ سک باز کارمرد بی، اشانی بیس چی ہیں؟ ہاں۔ ای بنیاد مت غالب سرخار بیتا، آرکیٹائپل تنقید بنیاد، آرکیٹائپل وت تنقید ایک شاخے کہ نفسیات ژونگ ءَ، فلسفہ ءَ چہ، نفسیات ءَ چہ کسے اتکا۔ یہ بازیں تنقیدی دبستان است، تئی کرا و کن تنقید و نبشتہ کنگ نہ بوگا نہ، بلے ہمے تفسرہ کہ کمی کمی چمشانک دیما کئے تو اشانی بنیاد ءَ مردم یا و چاگردی نقد حساب ءَ چیزے چارگیں یا مارکسی نقدی بنیاد ءَ چیزے چارگیں، چونکہ اشانی دور یک قدے پرچہ مارکسی تنقید بھی وت کسی مرچی اے رنگا نہ۔ ہاں۔ تو اگر تو چاریں مشہوریں کسے میں، بس ساختیات کسے شرگدار ہے، یہ باز جوانیں گپے جتگا، چون مارکسی، مارکس، مارکسی فلسفہ تو منا دوست باں، آ انسان واسطہ آئے ماں، بلے منارا اے کسے دوست نہ بی کہ آ آرٹ را جمالیاتی پاناتا ارزشت نہ دا۔ فنی زبان ءَ، استعاراتی بنیاد ءَ، تشبیہاتی زبان ءَ، امیج بنیاد ءَ، لیکہ بنیاد ءَ چیز ءَ چارگ ءَ۔ تئی کرا اے چیز استن، دنیا ءِ توکا باقی اے چیز مروچاں کستیں ہلاس بیتگاں، اشانا اے رنگ ءَ کار کستیں۔ ہاں، سر، گڑا ما اے، ہاں، ہاں۔ باز برا دگہ اوں بی۔ ہاں۔ باز برا لاتے دبستان باقاعدہ دومی دبستانان توکا ہوار با۔ آنی لاتی چیز کہ استی، ہاں، ہاں۔ زیرک کسی بیتی و نوکیں شکل ہا دیما کسی کا، مثلا رشین فارملزم باقاعدہ کنورٹ کسی بیتی نیو امریکن کریٹیسزم توکا۔ و رشین فارملزم بازیں رنگ کسی زبان سلسلہ ہمایا کہ آ ساختیات را کستے آورتگ۔ ساختیات بازیں معاملہ ہمایا کسی آ پس ساختیات چیزیں رد کتا و چیزیں نوکتریں گپ ہمایا کہ اودا چدو ساری کنگ کستے بیتگ۔ چیز چو یک دعا ہلاس کسے نہ بی، یکی دومی چہ رنگ و سان زیرگ بی و نوکیں شکلی ءَ نوکیں بیانیہ ءَ گوں دیما۔ سر، اے کہ بلوچ ءَ نقد کتا، بلوچ ءَ میں نقدکار کہ اتکگاں، کریم دشتی ءَ بگر داں کہ ہنون زمانگ ءَ بیا سر بہ بئے، بلوچ ءَ نقد ءِ توکا چیز چون چار اتگاں؟ آئی ءِ چارگ ءِ چی چون بوتگ؟ مئے دروازگ چون نہ بوتگ؟ بچہ بلوچی ءَ را ما و وت کستیں، ترا تو من وت گوشگ ءَ شرگدار، ما یک ریڈر ایں، چوناہا اے ریڈر چوناہا ہم شرگدار بی۔ شرگدار بیسک مانا ہما وانوک کہ آ چیزا را جولانکا کستیں برو بوانی تو آ چیزانا پامی سرپد بی۔ آ تو منی کرا نیست انگا۔ بلے با بلوچی ادب ءَ را کہ وہدے کہ چاریں من کہ نا ما بنلاد توکا سئے منی نبشتانک یا چار۔ ما نگد ءَ را یا برے وتی کلاسک شاعری ءَ چہ یا دومی دور شاعری ءَ چہ کشگ ءِ جہد کسے کتگ۔ پرچا کہ بلوچی ادب کہ وہدے کہ کہتے تو آئی کرا لہتیں نگدی گپ لازم کایاں۔ تھیوریکل تو نہ بیتگ۔ تھیوریکل تو ہمائی کہ لہتیں راہبند کستے بنتے، سسٹمیٹک کستے بیتے۔ تو نوکیں دور ءِ توکا تو مئے کرا ما مست توکلی ءِ کرا دیستا کہ آ جمالیات ءِ سکیں منوگریں، یا کہ تئی جام درک ءِ کرا آ کستیں بپرس کستیں تو ایشانی سرا ما کستیں گپ جتگاں، مست توکلی ایشانی ما گیشینگ ءِ کوشش کتگ کہ وت شاعر ءِ کرا شرگداری بی۔ شاعر ءِ کرا کہ شرگداری تو مہ بیا تو چون زان اے کارے ما کنگ آیاں۔ ادا ما چچو ردی کسے کنگ آیاں، کواں لبز من کشگی، کواں لبز مان دئیگی، تو ایک شرگداری ایک سنچی چنے پیشہ چہ ہست بی۔ ٹھیک ہے، آ تو باز برا، مثلا شرگداری تکرا عام مردم بھی شرگداری زانگ ہے۔ ہاں۔ بلے آ باز برے اے کسے نہ، چون مثلا ہزاراں مردم ہستن کہ شرگداری آ کسے بگیر خلاف آ۔ ہاں۔ بلے وہدے کہ شعر افسانہ بارے گپ جنگ لگن تو شے یعنی یو تو پلانی گپ ہیں، پلان دبستان کسے گپ ہیں، پلان نظریہ کسے گپ ہیں، یہ بھی مارا کسے گندہ کہتے ہیں۔ تو میں کہنا نوکیں دورہ کسے کریم دشتی، امان اللہ گچکی ہے، سئے چار نبشتہ کا عاقل خان مینگل۔ ہاں۔ عاقل خان مینگل ہے کہ من کہ سما کتا تو آئی را شاعری نگدا چہ کستیں گیشتر فکشن ءِ بارہ ءَ آئی نگاہ کستیں باز بلند بیتا۔ ہوم ورک لکھتا بھی کہ آئی را پرچہ کسے نیمگا دلگوش نہ داتا۔ کریم دشتی تو جمالیاتی شرگدار ہے۔ کریم دشتی گورا ایک چیزے کہ منا کسے دوست بیتیں تو آ استعارہ ارزشت دا، آ شبین ءَ را ارزشت دا، آ امیج ءَ ارزشت دا، بلکہ آئی کرا مستریں گپ، اگر چہ چندے نبشتانکاں توکا مستریں گپ اش کہ آ چیزا را تچکا بیان کنگ ءِ بدلا آئی عکس ءَ را، آئی احساس ءَ، مرچی کہ ماڈرن تنقیدی دبستان تو ہمے گپا کنا۔ مثال طور پر ایک مثال یہ تو غور کسے بکن کہ قاضی عبدالرحیم صابر ءِ شعر ءِ مثال دا کہ تئی جتائی منارا گار کنتے۔ ہمے جتائی گار کنی، ہمے احساس ءِ حساب کہ سید ءِ شعر ءَ گوشی کہ شپ جتائی ءِ ایر دنتیں چو مرگ ءِ پرشتگا، بے تہی اوستا ما سگاں زند گورگندا چطور۔ کریم دشتی ءَ ہم اے گپ بی کہ آئی ءَ را پرچہ کسے انچو وہد کسے شرگداری ءَ نہ داتا۔ تو کریم دشتی کرا، پدا تئی کرا، مئے کرا گنی پرواز۔ گنی پرواز ءِ فکشن سر، خاص طور پر ایشی ءِ یک دو نبشتانک فکشن ءِ حوالے ءَ، یکے منیر احمد بادینی ءِ بلے کہ ماہ بہ کپیت، و دومی غوث بہار ءِ محشر آزمانک ءِ سرا۔ آ منا آئی ءِ کار کسے اوداں باز دوست بی۔ باقی شاعری ءِ سرا ادب ءِ بارہ ءَ گیشتر آئی ءِ فکر، نظریہ گوں مارکسی فکر ءَ گوں بیتا۔ بلے رندے زمانگ ءَ ما اے دیستگ کہ آ چو جمالیات ءَ را، زیبائی ءَ را، آرٹ ءَ را، ازم ءَ را ہم ارزشت دئیگ ءَ۔ اے آئی گنی پرواز ءِ مثل گیشتر کسے کار است۔ امان اللہ ءِ سئے چار چیز بیتگاں، پدا مئے مردم دیما نیتکاں۔ اصل ءَ اے بیتگ کہ مئے کرا نقد ءِ مانا سک باز خراب بیتگ۔ ہاں۔ شرگداری ءِ مانا کسے باز خراب زیرتگ۔ مئے کرا شرگداری باقاعدہ یک انچیں شرگداری تا، شرگداری نہ، شرگداری ءِ مانا توکا باری است، بلے نقد ءِ مانا توکا اے مانا است۔ گوشی پلانی تئی سرا کسے تنقید کتا۔ پلانی تئی سرا تنقید کسے کنگے، ادا مئے کرا تچکے اے بیتگ کہ یک مردم ترا زاہ و بد کنگے۔ ہاں۔ ادا مئے کرا تنقید اے نہ بیتگ کہ تئی آزمانک ءِ چیزی سرا اے نبشتہ کتا، یا تئی ناول سرا اے نبشتہ کتا، یا تئی نقد سرا کسے نبشتہ کتا۔ ہاں۔ تو بلوچ چاگرد ءَ مدام مردم کہ نقد ایوڑی چیزے دومی مردم شے برداشت نہ کن۔ حالانکہ نقد تو مردم ءِ سرا نہ کنے کہ کسی برداشت نہ بی۔ ہاں۔ ہاں، بلکہ بگندے شعر ءِ سرا ہوں بکنے، مرچی ہوں برداشت نہ کنے مردم۔ چوشیں بلوچ زاناں چو سکیں نازک تبیں مردمے کہ چو سگت کت، بلے حالانکہ رائٹر واحد مردمے، آئی ہمیچو وانوک توسیپ بکن، بلے آ گوشی کہ یک شرگدارے در بے منی ناول سرا گپ بکن۔ یک شرگدارے در بے منی کسے افسانے سرا، کسے منی کسے شاعری سرا گپ بکن، منی کسے ناول سرا کسے گپ بکن۔ آ محتاج ہے۔ پرچہ کہ شرگدار تئی کرا واحد مردمے کہ آ ہما وانندہ کسے وانوکے کہ ہما نقطہ آنا کسے گندی کہ لس وانوک آنا دیست کت کسے نہ کنتے۔ تو پدا مئے کرا نوکیں زمانگ ءَ مردمان کسے نوشتہ کتا، رحمان مراد ءَ کسے نقد، کسے نوشتہ کسے کتا۔ تو آئی را بھی وتی حوالہ، آئی کرا ماڈرن نوکیں زمانگ ءِ ساختیات، پس ساختیات و اے معاملہ کسے چارگ ءَ را کوشش کتا۔ بلے مئے کرا رندا پدا اے سوال کسے ہم اتکا کہ ما وتی بلوچی، پچہ نقد یک علم ہے۔ ہاں۔ دنیا ءَ کسی کرا اے نہیں کہ تئی کرا کسی چی است۔ کجا چہ ہم کسے کہتے، اے کہ یونان ءَ چہ کسے اتکا، یا کہ ایشی چہ پد لاطینی زبان ءَ کسے اتکا، پدا انگریزی زبان ءَ چہ کسے اتکا، تو درائین ءَ زرت کت نہ کن ئے نظیر ءَ۔ ہاں۔ بلے چندے انچیں چیز کسے، مثلا استعارہ ءِ سرا کہ وہدے کہ گپ بے ارسطو ءَ، تو آ تئی کرا معاملہ ءَ پیسرا چہ است تئی کرا۔ تو امیج سرا کسے گپ کنے، عام تئی شاعری تو کسے است۔ باقی فکشن ءِ سرا تو کائے تو آئی بازیں پرنسپل اصول و ہما مغرب ءَ چہ پیدا کن۔ آزاد نظم ءِ سرا کسے تو کسے وہدے کہ گپ جنے تو آئی تو ظاہر ہے ترا فرانس ءَ روگ لوٹے۔ ترا ہمودا چہ کسے چارگ لوٹے کہ ورس لیبرسٹ کسے چیا گوشاں، اودا آئی فارم و ہیئت چی۔ پرچہ کہ اردو ءَ تو کسے کائے، فارسی ءَ کائے، ہم تو آزاد نظم ہمودا کسے پیدا کے۔ پدا دومی کہ دیکھیں تنقید دیما اے رنگ نہ آئے کہ ایک سبب اے بھی کہ تنقید چونکہ وانگ لوٹے۔ ہاں۔ تو مئے کرا چونکہ مردم منی پیم ءَ چو باز آرام پسند یا ارزان پسند ءَ، تو آ گوشن لازم نہ چیزی نہ چیزی کہ استیں بہ بیت۔ بلے آ پمشکہ مئے کرا آ جولانکی کسے پیداک بوگا نہ، کہ مثلاً نوکیں باز کتاب کسے پیداک بوگا۔ بلے نوکیں کتاباں سر تئی کرا چمشانک دئیگ ءِ ہم ربیت نیست۔ نیست۔ کہ یک مردمے ءَ سما بہ بی، وانوکے ءَ را کہ بھئی من وڑیں چیزے لکھتا۔ و من سرا گپ بجناں۔ و مردم آں تئی کرا سید ہاشمی ءَ را کمے باز کہ استیں چکاسنگ توکا گپ جتہ، بلے سید ہاشمی شرگدارے کہ استیں نہ بیتہ، ما ایرا باقاعدہ شرگدارے کہ استیں نظیر و نئے کہ آئی ذہن ءَ اے بیتہ کہ ما شرگداری کنگ ءَ۔ ہاں، شرگداری ءِ بارہ ءَ آئی کانسپٹ باز کہ استیں جوان بیتہ کہ شرگداری کنگ ءِ وہد ءَ باقاعدہ اے بہ بی کہ دومی مردم ءَ اے سما کہ استیں مہ بی کہ تو آئی را زاہ و بد کنگ ءَ۔ سید ہاشمی کرا چندے انچیں گپ استن کہ شرگداری ءِ توکا اخلاقیات، مردم گری ربیت ءِ یک دو پیپرانی توکا اے ذکر کہ استیں ہستیں کہ آئی تو سما خود کہ استیں کرے۔ تو تئی کرا لہتے مردم برے برے کہ استیں نبشتہ کہ استیں کن، او کہ مردم لہتے کار کنگ ءَ۔ تو آ زیادہ زیادہ اکثر بیشتر پجاری کہ استیں نگد ءِ توکا ما کہ استیں کائیں کہ بلپرز آزمانک کہ استیں چی اے۔ پرچہ تھیوریکل مسئلہانی سرا مئے کرا ہم نبشتہ کنگ نہ بیتا۔ چوشیں نبشتانک چنچکا کہ آیانی توکا اے بہ بی کہ پلاٹ چی اے۔ ہاں۔ یا بلپرز کردار سازی شکل کہ استیں چی اے۔ یا کہ مرکب پلاٹ کہ استیں کانسپٹ کہ استیں چی اے۔ یا کہ موضوع بنگپ اور تھیم ءِ توکا پرک کہ استیں چی اے۔ اے معاملہانی سرا ہم نہ بیتا، بلکہ شعر ءِ جند ءِ سرا، شعر چی اے؟ ہاں۔ یک دو کپی چنڈی لہتے چیز رسی، مردم نبشتہ کنگ ءَ۔ کمے باز کہ استیں شرف شاد ہوں نبشتہ کنگ ءِ جہد کا۔ تو اے باز نان فکشن ءِ سرا کہ استیں کار کتا، گپور شاد بلوچ ءَ ہم کہ استیں نبشتہ کنگ ءِ جہد کن کہ قاضی ءِ یک دو لچہانی سرا کہ استیں آئی نبشتہ کنگ ءِ کوشش کتا، یک دو دگہ نوکیں ورنا ہم ہستن کہ خاص طور پر ماڈرن تھیوریانی بنیاد ءِ مطابق قاضی ءَ را اینا چارگ ءِ کہ استیں کوشش کتا، بلے اے چو اے وڑ رش و کش گوما روگا نہ۔ نہ۔ یا بگندے کہ استیں آیانی کارانی سرا پدا گپ نہ بی، نوکیں مردم ءَ تو آئی دنیا ءَ را یلہ دیاں دگہ نیمگی ءَ کہ استیں روان۔ تو یک زمانگے ناگمان ءَ را کم و باز خاص طور پر آزمانکانی سرا گپ جنگ ءِ جہد کہ استیں کتگ ءَ۔ بلے چون اتکہ تنقید کہ ما بگوشیں کہ ما گار بیتگیں یا انچیں نام پش کپتگ ءَ ما یعنی گپ نہ کتہ، ہاں۔ یا بگوشیں کہ لہتے انچیں چست و ایر کہ استیں، انچیں جست آرگ کہ استیں بیتگاں کہ آ جست چدو ساری کہ استیں نہ بیتگاں۔ ہاں۔ تو بچار نہ کریم دشتی یک ودا پرنک کرموڑ ءِ کہ استیں باز اہمیں مثالے داں تو ذکر نہ کنتے۔ اوشی کہ آزمانک ءِ شری چارگ ءِ واسطہ ضروری انت تو دے آزمانک ءَ بوان۔ شعر ءِ شری ءَ را پوہ بیگ ءِ واسطہ ضروری انت کہ شاعری ءَ گوما دیم پہ دیم بکن۔ بکن۔ اے پرنک کرموڑ ءِ کہ استیں گپے۔ یہ دل گریت و شپ ناریت توکا سلیم احمد ءِ باز اہمیں کتابے آ، آدھی نظم و پورا آدمی۔ آئی دل گریت و شپ ناریت توکا سلیم احمد ءِ مثال ءَ کہ استیں دنگو۔ ہاں۔ زری آئی اردو کہ استیں نہ ونتا۔ زری اے تنقید ءِ آئی سرا ہم اثر کہ استیں بیتا۔ ہاں۔ ٹی ایس ایلیٹ ءِ کہ استیں ہم مثال ءَ کہ استیں دنت کہ عطا شاد ءِ شاعری ءَ کسی سرپد کہ استیں نہ ایں۔ گڑا آنا ٹی ایس ایلیٹ نہ ونتا کہ اوشی کہ آ شاعری ہر کس سرپد بیت تو آ شاعری ءَ نہ ایں۔ پرچہ کہ ٹی ایس ایلیٹ تو سک باز اردو توکا سک نامدار کہ استیں بیتا۔ صبا دشتیاری کرا ہم آئی ذکر استیں۔ اچھا، عطا شاد ءَ بھی چندی پیپر آ زمانگ ءَ کہ استیں نبشتہ کہ استیں کتا۔ ہاں۔ آئی کرا ہم کہ استیں یک نگاہ کہ استیں بیتا۔ بلے تنقید اے حساب ءَ کہ آئی روگ لوٹی، من چونکہ گوشاں کہ آئی علم ءَ وانگ لوٹی۔ مثلاً ما اگر رشین فارملزم ءِ بنیاد اگر مرچگیں افسانہ ءِ سرا کار کنگ بلوٹاں، تو گڑا من یک برے باز اسٹڈی کنگ لوٹی کہ رشین فارملزم آخر پلاٹ ءِ سلسلہ ءَ، قصہ ءِ سلسلہ ءَ کیا را ارزش دنت؟ ادا منی علم چیچکیں، ادا کہ منی زانت کہ وہدے کہ انچو نہ تو ما اودے ناول مثلاً انچو کہ قصہ ءِ حوالہ زی کہ میں سنگتی کسی گوشگ ءَ اتاں، موشا کہ اے رشین فارملزم و کسی دادروپ اے مردم آنا قصہ ءِ سرا باز اہمیں کار کتا۔ تو اگہ قصہ ءِ سرا کار کنگ لوٹے تو ابرے اشانا کہ استیں بوان۔ کہ اشانا نوکیں سوال چی کہ استیں آورتا دیما۔ تو بگندے لہتے نقطہ پرچہ کہ تنقید بس اگہ یک علم ہے۔ ہاں۔ تنقید کہ استیں تخلیقی کہ استیں نہ ایں۔ تنقید وانگا چہ کہ استیں کہتے ہیں، علما چہ کہ استیں کہتے ہیں۔ تو اے مردم پرچہ پمشکا علما چہ کہ استیں کہتے ہیں کہ آ تاثراتی چیز کہ استیں باز نبشتہ کنگ بیتا، بلے آ بے دلیل ءَ۔ وہدے کہ نگد توکا دلیل کہ استیں نہ بیت، ما آئی را نگد کہ استیں نہ گوشاں۔ تاثر دئیگ خرابیں چیزے نہ ایں۔ چندنا یک کتابے دوست بیت، وتی دوستی ءَ را بیان کن، ٹھیک ہے، بلے ہمے دوستی ءَ را وتی آخری راستی مگوشی۔ ہاں۔ ادا تاثر کہ استیں خراب بیت۔ تو تو آئی ءَ را گڑا وتی آخری راستی ءِ واسطہ اے دلیل دئیگ کسے لوٹی کہ پرچہ ما ایشی ءَ را کسے منگ ءَ آں یا پرچہ ما ایشی ءَ را نہ منگ ءَ آں۔ بلوچی plate form YouTube channel.